الرحمن الرحیم۔ اللہم کن لولیک۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرجہم۔ یا صلوات پڑھو۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حیدری، علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا۔ امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیݨ منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙے۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا توں چلے ڳئے، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن آئن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئن اور خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے ڳئن، اللہ درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے نے ساݙے نام لیوائے۔ سارے صلوات پڑھو۔ خوش قسمت او انسان جیڑھے بندے دا علی بادشاہ امام ہے۔ نہیں، نہیں، کیونکہ ٹائم پچھم۔ کیونکہ نبیاں دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ۔ صرف حکم منو، سوچو نہیں۔ سوچݨے تاں من نہیں، منݨے تاں سوچ نہیں۔ توجہ ہے؟ سوچݨے تاں من نہیں، منݨے تاں سوچ نہیں۔ کیوں؟ صرف جیندے ایں ہتھ نال، ہتھ ہے نا، صرف جیندے ایں ہتھ نال اللہ دا سارا دین مکمل تھی ونڄے۔ وت مجلس اچ اٹھی کے ٻاہروں بنداں توں نہ پچھا کر، کتھاں ہے علی؟ حیدری۔ بندیاں توں ٻاہروں نہ پچھا کر، کتھاں ہے علی؟ اساں کوئی آپوں آکھے؟ اساں کوئی آپ آکھے، آپوں آکھے؟ سچی دھی دے بابے سچے دا فرمان ہے۔ سیداں دا بندہ بھاویں اتھائیں ہووے، بندہ بھاویں کتھائیں ہووے، بندہ بھاویں انہائیں ہووے، انہائیں۔ سیدہ دے بابے دا فرمان ہے، سرکار فرمائے، یا علی، حرامی تیکوں نہیں من سڳدا۔ حرامی تیکوں نہیں من سڳدا۔ وت سرکار فرمائے، یا علی، حلالی تیکوں چھوڑ نہیں سڳدا۔ شیعہ سنی دی بات نہیں، کہیں قوم دا ناں نہیں، کہیں بندے دا ناں نہیں، بات ہے حلالی تے حرامی دی۔ موالی سوالی عرض کیتے، سخی، میں کیویں پتہ لڳسی حرامی حلالی دا؟ سیدہ دے بابے فرمائے، جیندے اتے شک ہووی، جیندے اتے شک ہووی، اوندے سامݨے ونڄ کے میرے بھرا علی دا ناں چاویں چا۔ اوں کسی ناں چاواں، وت کیویں پتہ لڳسی؟ سیدہ دے بابے فرمائے، میرے بھرا علی دا ناں چا کے فوراً اوندے چہرے دو ݙیکھیں چا۔ اگر چہرہ خوش ہووے، سمجھ ونڄے حلالی ہے، چہرہ خراب ہووے، سمجھ ونڄے۔ صلوات پڑھ گھنو۔ ہک ٻئی صلوات پڑھ گھنو۔ آؤ۔ بسم اللہ۔ ٹھیک ہو؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی، یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ والا ٹھیک۔ تساں میکوں سݨدے تاں ہیوے نہیں۔ میں وݙا اوکھا آندا۔ اللہم صل علی محمد و آل۔ ہک سال میکوں ایں سݙے، پچھلے سال پیر ساغر شاہ سݙے، ایں واری پیر نوازش شاہ سݙے۔ پتہ نہیں اڳلے سال کیا تھیسی۔ 18 ذی الحج کوں خم غدیر دے میدان تے سچی دھی دے بابے ہک اعلان کیتا۔ سچی دھی دے بابے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں، اے میݙا بھرا ہے، پہلے آلی بھرا ہاں، اے ایویں بھرا تے احسان لیندے لیندے گھنٹہ ݙیڈھ نہ پڑھ ونڄاں۔ او لالا ایویں احسان کریندا کریندا بس تھوڑا تھوڑا گھنٹہ سوا پڑھ ڳئے۔ میں ایں تے او احسان لاواں چا۔ خم غدیر دے میدان تے سیدہ دے بابے اعلان کیتے، ایہو ہتھ نپ کے۔ فرمایس، من کنت مولاه فهذا علي مولاه، جیندا جیندا میں مولا، اوندا اوندا اے علی مولا۔ 1.25 لکھ حاجیاں دا مجمع ہئی۔ ݙاݙا، میں تاں کہ کرنٹ لڳدا پیا۔ حیدری، توجہ ہے؟ اے 1.25 لکھ حاجی، میں انہاں سارے ذاکراں چوں کمزور ہاں۔ 1.25 لکھ سارے تے حج وی پاک رسول دے کٹھے، تے ہئی وی چٹا ݙینہہ، تے 0 میٹر حاجی، 0 میٹر۔ ڄاݨدے وے 0 میٹر؟ بھئی دھپ وی ہئی، گرمی وی ہئی، چھاں ہی کوئے نہی، تے ولا پاݨی کوئے نہی۔ سرکار اعلان کیتا ہے، انہاں حاجیاں دے وچ کجھ ایسے ہن، کجھ ویسے ہن۔ کجھ ایسے ہن، کجھ ایسے وی خوش تھئن، ویسے وی خوش تھئن۔ میں پڑھا ہویا کوئے نہ۔ ایسے وی خوش تھئن، ویسے وی، ایسے وی گھر ول ڳئن، ویسے وی گھر ول ڳئن۔ گھر ڳئن، ایسے ہی خوش ہن، ویسے چپ ہن۔ ایسے خوش ہن، ویسے۔ عزاداری دا مرکز ہے ملتان، صرف میں تھوڑا پڑھداں۔ میں تاں مجلس گھندا ہی نہ، جو آندا ہی نہ۔ ایہا کوئی مجبوری ہے میرے بھراواں دوستاں دی، تے میکوں آوݨا پوندا ہے۔ خیر ہے، اڄ سݨو چا میکوں۔ ویسیاں کولوں، اچھا، جیڑھا بندہ حج تے ونڄے، زیارات تے ونڄے، او ول آوے، ولا اونکوں علاقے دے لوگ ملݨ آندن، دوست، رشتہ دار، بھئی حج کر آئے، زیارت زواری کر آئے، ویندن نا، انہاں دے وچ کوئی کمزور ہووے، چپ ہووے، پریشان ہووے، ولا او سارے پچھدن، کوئی سفر اچ تکلیف تھئی ہے؟ ہائے، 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 ہائے۔ کوئی سفر اچ تکلیف آئی ہے؟ کیا پریشانی بݨی ہے؟ کمزور ہیوے، اے جیڑھے ویسے گھر ڳئن، چپ ہن۔ ویسے گھر ڳئن، گھر آلاں پچھے، چپ ہیوے، خیر ہے؟ کوئی پریشانی آئی ہے؟ انہاں آکھیا، ہم۔ کیڑھی؟ انہاں آکھیا، پہلے پہلے ساکوں آکھیا ہس، اللہ ہے منو، اساں منا ہائی۔ اللہ ہے منو، اساں منا ہائی۔ ساکوں آکھیس، پڑھو لا الہ الا اللہ، اساں پڑھا ہائی۔ تہاݙی چپ دا صدقے۔ جے کوئی ایں جملے دی سمجھ پڑھو لا الہ الا اللہ، پڑھا ہاسے۔ ساکوں آکھا ہس پڑھو۔ ساکوں آکھا مطلب ہے میں تہاکوں ݙسدا نا، سامݨے ہاں نا، پتہ نہیں او کون ہن جیڑھے ݙٹھی ودے ہن، انہاں کن میٹنگ بݨا کے ٹر پئن۔ پر تساں میکوں ایہو کجھ اجازت ݙیو نا، اے سورج اتھائیں کھڑ کے ڳالھاں کرے یا انہیں سݙاؤں چا؟ اتھائیں کھڑ کے الواوے یا انہیں سݙاؤں؟ بس ڳالھ ہوئی سݨی تے گھر والے، گھر والے چپ۔ گھر والا کے ڳئے وے۔ سورج ٻولا ہئی۔ تساں سݨے؟ اے اتھاں سورج، اتھاں تساں ڳالھ سݨی وے؟ انہاں سورج ہئی علی دا۔ سورج او ہئی علی دا۔ انہاں آکھیا، او کیویں؟ او کہ جیویں اوں آکھیا، اوں کیتا۔ سورج اوں کیتا۔ اچھا، انہاں آکھیا، پتہ نہیں کݙݨ دے ڳئے ہاوے سفر اچ، بکھے تاں ہوسو۔ کوئی پروگرام ہے؟ اڳوں کھاݨا، توں نہ من علی کوں۔ بابا نبی شاہ مونڈکے والا آہدا، نہ من، میں ݙیکھاں توں ویندا کتھاں ہیں۔ اڳوں کھاݨا، انہاں بندیاں ہتھ ودھائے کھاݨے دو۔ کھاݨے اپݨا مقام چھوڑے۔ کھاݨا، کھاݨا ڄاݨدے ہو؟ مقام چھوڑیس، انہاں ہتھ ودھائے، جاں ہتھ نہیں ڳیا۔ کھاݨا اچھل کے ٻولے، اوئے، پہلے اوکوں منو، وت گرا۔ انہاں آکھیا، نہیں کھاندے، اے علی دا ہے۔ صرف حکم ہی من۔ جے منے نہیں، تاں بس سوچ، سوچ نہیں تاں من نہیں۔ سید آہدا، اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل۔ اللہ ٻیا در نہیں بݨایا جیڑھا ایں در توں افضل۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی حسین دے رووݨ توں افضل۔ حسین دا رووݨ جو سوکھا ہووے ہا تاں ہکا بھیݨ نہ رووے ہا۔ ہکا بھیݨ رووے ہا۔ حسین دا رووݨ سوکھا ہووے ہا نا، ہکا بھیݨ رووے ہا۔ ہکا۔ کئی بندے اڄاں چپ ٻیٹھن، انہاں واسطے جملہ۔ ایں اللہ دی پوری کائنات وچ کئی ٻئی بھیݨ ݙٹھی ہیوے؟ ݙٹھا نہیں تے سݨا ہونے۔ ہووے سکی بھیݨ، قضیہ 72۔ بھرا نو کٹھن۔ ٻیٹھی بھرا دے قاتل کوں آہدی، توں آکھیں تاں ہکو بھیݨ کر گھناں۔ تہاݙے ٻچڑے جیون۔ تساں آباد ہو۔ تہاݙے ٻچڑے جیون۔ ایݙی مجبور بھیݨ ہئی حسین دی۔ سید آہدا، سارے بزرگ یا مقدمین ذاکر ہک دعا منگدے ہن۔ کہیں مومن واسطے، کوئی بیمار ہووے ہا یا بے اولاد ہووے ہا، دعا منگدے ہن، اللہ بی بی عالیہ دے ٹھڈے ساہ دا واسطہ۔ فلاں مومن بیمار ہے، شفا ݙے، یا فلاں مومن بے اولاد ہے، اولاد ݙے۔ ٹھڈا ساہ ڄاݨدے ہو؟ ٹھڈا، ٹھڈا ساہ۔ سارے سامݨے ایہو کجھ ہئی۔ ایویں کہیں ݙو چار بندیاں دی محفل وچ ہک بندہ ٻہہ کے آکھے نا، ہاں، ہاں۔ ایویں بندے پچھدے نے، اے ٹھڈا ساہ کیوں بھرے؟ میں پچھا ہئی، میں کہ سئیں ٹھڈا ساہ تے ایہو کجھ ہے۔ تساں آہدے وے ٹھڈے ساہ دے واسطے ہی۔ انہاں پتر اے نہیں، کوئی ایݙی مجبور بھیݨ ہئی حسین دی۔ حسین جیہاں بھرا کٹھے، بھیݨ دے ہتھ رجھ ڳئے۔ بھرا دا کفن کوئے نہ، بھیݨ دی چادر کوئے نہیں، بھرا دفن کوئے نہ۔ بھیݨ بھرا دے قاتل نال ٹر پئی ہے۔ انہاں اعلان کیتے، ہر کوئی رووے، ہکا بھیݨ نہ رووے۔ ہر کوئی، ہر کوئی رووے۔ ہر کوئی رووے، ہکا بھیݨ، ہکا بھیݨ۔ ہر کوئی رووے، ہک بھیݨ نہ رووے، ناں وی نہ چاوے۔ بھرا دا ناں وی اے بھیݨ نہ چاوے۔ تے میں تاں دعا منگداں، اللہ ایں جملے توں پہلے میݙے ساہ اتھے ہی مک ونڄن، میکوں زندگی دی لوڑ نئیں۔ کوئی ایݙی غریب بھیݨ آئی، ایں کربلا توں گھن کے شام تک نہ ناں چاوݨ ݙیندے ہن، نہ رووݨ ݙیندے ہن۔ او ساݙے مقدمین ذاکر پڑھدے ہن، جتھ میݙی سئیݨ کوں ساہی کڈھݨ the time ݙیوے نا، تھوڑا جیہا ساہی، ساہی ڄاݨدے ہو نا؟ بھئی ساہی کڈھ گھنو۔ او آہدن کوئی ایݙی مجبور بھیݨ آئی، ناں نئیں چاوݨ ݙیندے، رووݨ نئیں ݙیندے۔ بی بی زمین تے ناں لکھدی ہئی حسین۔ زمین تے لکھیا حسین۔ اتھائیں بی بی ٹھڈا ساہ بھر کے آکھیا، کوئی مسافر مارا، کوئی پردیسی مارا، کوئی بے وطن مارا، کوئی اللہ راسی مارا، کوئی مسافر مارا۔ تہاݙے ٻچڑے جیون یار۔ تہاݙے ٻچڑے جیون، میں راضی ہاں۔ حسین دی اماں راضی۔ کوئی مسافر مارا، کوئی پردیسی مارا، کوئی اللہ راسی مارا۔ کرو حسین۔ کہیں عالم تے، کہیں بانی تے احسان لا کے نہ آیا کر مدرسے۔ کی غرض نال توں گھروں نا، تے بھئی او شریف ہن۔ چٹے کوں لٹے ڳئے۔ اجڑے 53 چوں ترے محمل۔ 112 چوں، 120 چوں 12 سیدزادیاں۔ مدینے دے ٻاہروں اٹھ ویہہ ڳئے، خیمہ لڳ ڳئے۔ میݙا دل آہدے میں تیکوں علی اکبر دی ٻڈھڑی بھیݨ دے ݙو ترے ویݨ سݨاواں۔ سݨاواں چا؟ مدینے اچ بشیر اعلان کیتا ہے۔ اعلان سݨے ہوئے وے؟ ہر جا تھیندے نا اعلان۔ ہر شہر تھیندے، ہر جا تھیندے۔ جو پہلے مدینے اچ تھئے۔ بشیر ٹردا ودا، مدینے دے لوگو، اے جیڑھے مدینے دے سردار، 28 رجب دی ادھی رات ویلے وطن توں ٹرے ہن، انہاں چوں جیڑھے بچ ڳئے ہن، او شہر دے ٻاہر۔ مدینے دے لوگو، جیڑھے مدینے دے سردار، 28 رجب دی ادھی رات ویلے وطن توں ٹرے ہن، انہاں چوں جیڑھے بچ ڳئے، او شہر دے ٻاہروں ٻیٹھن۔ میں سوکھا پڑھائے، تئیں سوکھا سݨائے۔ اعلان ختم۔ عورتاں مرداں دے ٹولاں دے ٹولے ملݨ پئے ویندن۔ ہک مستوراں دے ٹولے اچ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ ٹر پئی ہے۔ ہک ہتھ سوٹی تے، ٻیا کمر تے۔ ٻڈھڑی بھیݨ کوں آندا ݙٹھے ٻڈھڑے بھرا، ضعیف بھرا، بیمار بھرا۔ رت ودھی اس، پھپھی دے سامݨے آ کے آہدے، اماں۔ بی بی آہدی، جی آکھی اماں۔ اماں توں آکھیں تاں میں بھیݨ دے رستے تے ونڄ ٻاہواں۔ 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 میں بھل ڳیاں۔ میݙی سئیݨ پتر دی رت بھری ݙاڑھی چمی۔ ݙاڑھی چم کے آہدی، سجاد، میکوں اڄ پتہ لڳیا بھراواں کوں بھیݨیں پیاریاں۔ میکوں اڄ پتہ لڳا ہے، بھراواں کوں بھیݨیں پیاریاں ہوندیاں۔ ہاں وی تاں میں وی 18 بھراواں دی بھیݨ۔ میری ماں مولا لے کے، اماں، او مدینے دی میزبان ہے۔ اساں شام وچوں آئے ہوئے اوندے مہمان ہیں۔ اوکوں علی اکبر دے ہجر مکائے، میکوں علی اکبر دی برچھی مکائے۔ میرے لفظاں نال آویں، میری ماں آکھے، اماں، میݙا دل آہدے استقبال کر۔ سیدو، میری سیݨ پتر دی رت بھری ݙاڑھی چم کے آکھے، ونڄ سہی، بھیݨ دے رستے تے ونڄ، استقبال ہی کر۔ تیکوں سنڄاݨ گھنے تاں مل پوویں۔ تیکوں بھیݨ سنڄاݨ تاں مل پوویں۔ بی بی آہدی، وعدہ ایہو کر کے ونڄ، میݙے ملݨ توں پہلے اوکوں علی اکبر دی برچھی تاں نہ ݙسیسیں۔ اماں، نہ ݙسیساں۔ بس ٻڈھڑا بھرا رستے تے آ ٻیٹھا ہے۔ بھیݨ آئی دائیاں دے درمیان۔ دائیاں دے درمیان۔ بزرگ آہدے ہن، ہک سوٹی تے اباہلی تھی کے ٹردی آندی ہئی۔ دائیاں قدم روکن۔ بی بی پچھیا، کیوں رک ڳئیاں ہو؟ دائیاں آہدین، سیݨ، جیڑھا رستہ اساں گھدی ویندیاں ہیں، ایں رستے تے کوئی ضعیف آیا ٻیٹھے۔ توں ہیں عباس دی بھتریجی، اتھائیں رک ونڄ، اساں اوکوں رستے توں اٹھیندیاں ہیں، وت گزر ویسوں۔ بزرگ آہدے ہن، سڄݨ کوں 100 کوہ تے تکلیف ہووے نا، 100 کوہ تے، ݙوجھے کوں دل مجبور کریندا ہے۔ کردا ہے نا؟ دائیاں آکھے، کوئی مسافر۔ اکبر دی بھیݨ آہدی، دائی ونڄ سہی، اوندے نال الاویں تاں ہولے ہولے۔ اٹھی پوویں نا، اٹھاویں تاں ہولے ہولے۔ دائی آہدی، بی بی نہ اٹھے تاں؟ بی بی آہدی، اچا نہ ٻولیں۔ سیݨ، اوندی وجہ؟ بی بی آہدی، جئیں ویلے دا تئیں آکھے نا کوئی مسافر، بی بی آہدی، اونہی ویلے دا میݙے جگر اچ درد پیا تھیندے، متاں کوئی میݙا بھرا ہووے۔ شالا آباد ہو، شالا آباد ہو۔ اونہی ویلے دا میݙے جگر اچ درد پیا تھیندے، متاں کوئی میݙا تھکا ہویا بھرا آیا ٻیٹھا ہووے۔ شالا آباد ہو یار، شالا آباد ہو، سارے ٻچڑے جیویں۔ اونہی ویلے دا میݙے جگر اچ درد پیا تھیندے، متاں کوئی میݙا بھرا ہووے۔ بھیݨ رک ڳئی، دائی ٹری ہے، کولوں آئی، مسافر میݙا سلام۔ مسافر جیڑھا کہیں کوں نہ سنڄاݨے، او آہدے نا مسافر، ایویں نہیں؟ تے جیڑھا سنڄاݨدا ہووے ولا نہ چاہندے۔ دائی آکھے، مسافر میݙا سلام۔ میݙے امام فرمائے، علی اکبر دی بھیݨ دی دائی میݙے سلام۔ ایویں مٹی تے ٻہہ ڳیا جے توں میکوں ڄاݨدا ہیں؟ امام فرمائے، ڄاݨدا ہامی نہ چاہیم، توں علی اکبر دی بھیݨ دی دائی نہ ہیں؟ سݨسیں جملہ۔ ہتھ ٻنھ ڳیا جے میں ہی اوہی دی دائی ہاں، توں ناراض، میں تیکوں نہیں سنڄاتا۔ میݙے امام آکھے، تیݙا قصور نہیں۔ دائی آکھے، او کیویں؟ میݙے امام آکھے، جݙݨ دا لٹاں، ہݨ میکوں سڄݨ ہی نہیں سنڄݨیندے۔ ہݨ تاں میکوں رشتہ دار نہیں سنڄݨیندے، توں تاں دائی ہیں۔ شالا آباد ہو یار، آباد ہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ اے میں راضی ہاں، حسین دی اماں تہاݙے تے راضی ہووے۔ سر زخمی، سر کنڈ زخمی، اے لتھے تے زخم، ڳل زخمی، پیر زخمی، اکھیں چوں خون۔ پوری ذاکری چ ݙو جئیں تے قسم چینداں، دل مجبور کریندے۔ سیدزادہ عباس دے علم دی قسم، دائی ٻنہاں زخماں دا نہیں پچھا۔ پچھس، رت جو روندیں، بیمار ہیں؟ ہولے ہولے آکھس، بیمار ہاں۔ دائی آکھے، بیماری دا ناں؟ میݙے امام آکھے، غیرت۔ دائی آکھے، کتھوں لڳی ہئی؟ ہولے ہولے آکھس، بازار۔ دائی آکھے، تیݙا کوئی بازار نقصان دا ہے؟ ہولے ہولے آہدے، انہاں اکھیں نال میں ماں بازار ٹردی ݙیہدا ریہاں۔ بدمعاشاں دا رش ہا، منگدی رہی ہے چادر، غیرت دا مریض ہاں۔ جگر مک ڳئے۔ میں کہیں دے لٹے ہوئے برقعے کوں رت ٻیٹھا رونداں۔ شالا آباد ہو، تہاݙے ٻچڑے جیون۔ میرے لفظاں نال آوݨے، تھکݨا نہیں۔ پڑھ میں اتھائیں 2 گھنٹے ویساں۔ سݨدے بیٹھے ہو نا؟ اے مسافر، توں بیمار ہیں، توں بیمار ہیں، اللہ ڄاݨے کتھوں دا وسدا ہیں، اے مجبور ہیں۔ او عباس دی بھتریجی ہے، وݙی پردہ دار ہے۔ اوندی ݙاݙی دا جنازہ راتی چوائے۔ میرے امام ہولے ہولے آکھے، میری ݙاݙی دا راتی چوائے۔ دائی آہدی ناراض نہ ہوویں۔ او پئی ویندی ہے سڄݨاں کوں ملݨ۔ تھوڑا جیہاں لحظہ رستہ چھوڑ ݙے، جئیں ویلے گزر ونڄے وت جیویں مرضی آوی ٻیٹھا رہویں۔ ساری مجلس ہک پاسے، ایہو ہک جملہ ہک پاسے۔ دائی دی ڳالھ سݨ کے میرے امام ایویں زمین تے تلیاں رکھیاں نا، ایویں دائی دو ݙیکھ کے فرمیندن، دائی، 10 محرم توں گھن کے، 10 محرم توں گھن کے ایں ہݨ آلے ٹائم تک میں اپݨی مرضی نال اڄ آ ٻیٹھاں۔ اڳے ٻہندا ہم میں لوکاں دی مرضی نال، اڳے میں اٹھدا ہم لوکاں دی مرضی نال، سمدا ہم لوکاں دی مرضی نال، میں اپݨی مرضی نال نہ۔ اڄ پردے توں واقف ہاں۔ بازار کھا ڳئے، اٹھی میں سنڳدا نہ، جیڑھا میݙا ہتھ نپ کے اتھاں ٻلہا ڳئے، او پھپھیاں دو ول ڳئے۔ نہیں تے والاں دا پردہ بݨے نا، توں او اکبر دی بھیݨ کوں آکھ گزر ونڄے۔ دائی جو پچھاں ٹری ہے، ہک ہک اکھ کئی کئی نیر ہے۔ میری سیݨ پچھے، دائی ایں مسافر روائی؟ میں کوئی غریب ہاں؟ میں عباس دی بھتریجی ہاں۔ دائی آہدی، ایں نہیں روایا، ایندے ݙکھاں روائے۔ بی بی آہدی، او کیویں؟ دائی آہدی، کنڈ ݙیہدی ہم زخمی ہئی، ڳل ݙیہدی ہم زخمی ہئی، پیر ݙیہدی ہم زخمی ہئی۔ اکھیں دو ݙیہدی ہم، لوک پاݨی روندے، او رت ٻیٹھا روندا ہے۔ اے بابے بھٹی دا جملہ ہے، مولا درجات بلند کرے۔ او آہدن، دائی دی ڳالھ سݨ کے علی اکبر دی بھیݨ دے ہتھ وچوں سوٹی ڈھہہ پئی ہے۔ ایویں ݙوہیں ہتھ زمین تے رکھ کے آہدے، دائی، اوندے نال اچا تاں ناوی الایا۔ کیسے لوگ ہیں، انہاں دی ذاکری۔ والاں دا پردہ بݨائی ٻیٹھے۔ اساں گزر ڄلوں، او آہدے میں مجبور ہاں، میں بیمار ہاں۔ بھرا پردہ بݨائے، بھیݨ سوٹی دا آسرا گھدے۔ دائیاں کوں آہدی ہے اٹھی نہیں سڳدا، ساݙا حق بݨدا ہے، رستہ چھوڑ کے گزر ونڄو۔ بھیݨ ٻالے قدم چا کے گزری ہے۔ بزرگ آہدے ہن، یا ٻڈھڑے بھرا دی دھی دا بھیݨ دی کنڈ تے لڳی ہے۔ او آہدے ہن، بھرا جیݙے غریب ہوون، بھیݨیں دی چور بھراواں توں نہیں لک سڳدی۔ بھیݨ دو ݙیکھ کے ٻیٹھا آہدے، چل چل ٹرے آ، جیکوں ملݨ پئی ویندی ہیں، او تیݙا اکبر کوئی نہیں آیا۔ آباد ہوویں یار، آباد۔ آہدے ٻیٹھے ہولے ہولے ٹرے آ، جیکوں ملݨ پئی ویندی ہیں، تیݙا بھرا کوئی نہیں آیا۔ آہدا ٻیٹھے ہولے ہولے ٹرے آ۔ آہدا ٻیٹھے ہولے ہولے ٹرے آ۔ او جیندی تانگھ تے پئی ویندی ہیں، تیݙا بھرا کوئی نہیں آیا۔ بھرا رات روندا رہیا ہے۔ بھیݨ گزر ڳئی۔ بچین 12۔ کتنیاں؟ 11 رلے ٻیٹھین، 11 چھاں تے ٻیٹھین۔ جیڑھی 12ویں نہ کہیں دے رلے نہ چھاں تے، اکلی دھپ تے ڳئی ٻیٹھی ہئی، کہیں ویلے جھولی بݨیندی ہئی، کہیں ویلے جھولی ونڄیندی ہئی، کہیں ویلے خیمے دی در تے ٻڈھڑی دھی دو ݙیہدی ہئی، کہیں ویلے کربلا دو ݙیہہ کے آہدی، اصغر بھیݨ ملݨ آئی ہئی، واہ بھیݨ ملݨ آئی ہئی، میں وی جھولی چھنڈے کے ول آئی ہاں۔ شالا تیرے ٻچڑے جیون، بھیݨ ملݨ آئی ہئی، میں وی جھولی چھنڈے کے ول آئی ہاں۔ میکوں پوری ذاکری چیشے بہن زیادہ پسند ہن۔ علی اکبر دی بھیݨ دی دید پہلے پہلے اوہی تے لڳی جیڑھی دھپ تے آئی۔ دائیاں کوں آہدی ہے، پہلے ایں دو ڄلوں۔ میکوں ایویں لڳدا ہے ایندا کوئی جھولی آلا مارا ڳئے۔ اتھاں نہیں، جتھاں یاد آسی روساں۔ ٹری میری سیݨ ماء دھپ تے آئی، دھی ایویں سامݨے آݨ کھڑی ہے۔ پہلا پہلا ویݨ علی اکبر دی بھیݨ آہدی ہے، مائی کتھاں لٹی ہے؟ او ماء ٻیٹھی آہدی ہے، جݙاں وطن توں ٹری آئیں، میں کجھ میں اتھائیں لٹی ڳئی ہے۔ جݙاں میں وطن توں ٹری ہیم، کجھ میں اوں ویلے، سمجھ آندی پئی میرے ویݨ دی، میں اتھائیں مکاوݨی ہے۔ جݙاں وطن توں ٹری ہیم، کجھ میں اتھائیں لٹی ڳئی ہیم۔ ٻیا کتھاں لٹی ہیں؟ ماء آکھے، جیڑھی اتھوں بچی ہاں، میں کربلا ڳئی ہاں، لٹی ڳئی ہاں۔ اچھا، ٻیا کتھاں لٹی ہیں؟ ماء آہدی ہے، جیڑھی اتھوں بچی ہاں، میں شام ڳئی ہاں تے لٹی ڳئی ہاں۔ دھی آکھے، ٻیا کتھاں لٹی ہیں؟ ماء آہدی ہے، جیڑھی شام وچوں بچی ہاں، اتھائیں آئی ہاں تے لٹی ڳئی ہاں۔ دھی آہدی، امان آ، کتھاں کوئی نہیں لٹیندا۔ ماء آہدی، اتھائیں لٹی ہاں جتھاں ٻیٹھی ہاں۔ دھی آہدی، اتھاں کیویں لٹی ہیں؟ ماء آہدی، میں اتھائیں لٹی ہاں، تیری اکھیں دے سامݨے لٹی ہاں۔ دھی آہدی، میری اکھیں دے سامݨے کیویں لٹی ہیں؟ ایہو ویݨ میں سݨواوݨا نہیں، تیرے جگر تے لکھݨا ہے۔ دھی آہدی، اتھاں کیویں لٹی ہیں؟ ماء ٻیٹھی آہدی ہے، جیندی تانگھ تے میں شام وچوں جیندی ول آئی ہاں۔ آہدی ہے، جیکوں میں ملݨ آئی ہاں، لٹی ڳئی ہاں، ݙیہدی وی میݙو ہے، کھڑی وی میرے سامݨے، میکوں سنڄݨیندی جو نہیں۔ اکبر دی بھیݨ آہدی ہے، کیکوں ملݨ آئی ہیں؟ ماء آہدی ہے، تیکوں ملݨ آئی ہاں۔ آہدی ہے، میری کے لڳدی ہیں؟ آہدی ہے، جݙاں وطن تے ہوندی ہیں، میں توں ہی میکوں۔ آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ توں ہی میکوں اماں سݙیندی ہاویں۔ ٻالے اولے آہدی ہے، رضا، میری کیڑھی امڑی ہے؟ ݙوہیں مائیں ودھا کے آہدی ہے، ڳل لا، بھیݨ سلام ݙیندی ہے۔ آہدی ہاوی چنڳی قسمت ہاوی جیڑھی محمل توں لہہ ڳئی ہووے۔ تھک پئے ہو یار۔ میری سیݨ دائیاں دو ݙٹھے، وت ماء دو ݙٹھے، وت دائیاں دو ݙٹھے۔ دائیاں دو ݙیکھ کے بی بی آہدی ہے، سمجھ نہیں آندی کیوں جھولی خالی ہے۔